راجی وزارت ءَ ایشانی کہ مردم گار انت، گڑا ایشانی خاندان ءِ کنڈیشن چون انت؟ منی خیالا یک بیگواہیں مردمے کہ ہما کہول استیں، آئی کنڈیشن ءَ یا ہما ڈکھ ءُ تکلیف ءَ چہ گوزگا انت، آئی ءَ را لفظاں گوں بیان کنگ، ما ہمے سمجھاں کہ آ بیگواہیں مردمانی کہولانی ہما درد استے، اذیت استے، آئی توہین بیتیں۔ پرچا کہ من ہمے سرپد باں کہ تنے وھدا چوشیں الفاظ در نیتکا کہ آ اے مردمانی درد ءِ ہما کہ جہلانکی استیں، گہرائی استیں، آئی ءَ را ہما حسابا پیش کت بکن کہ ہما حسابا آ مردم سفر کنگا انت۔ سر جی، اے وڑ بوتگ کہ اے مہلوک وا دیریں وقتی کہ اے مسئلہ کہ 23 سال درمیان ءَ چلگا ایں، اندازہ 2006 ءَ چہ بگر مہلوک ءَ مختلف قسم ءَ وتی اے چی کرتگ انت، چونکہ پریکٹیکلی طور ءَ کس دیما نیتکگ و آہانا چوشیں موقع فراہم نہ کتا کہ آ مردمے رسائی بوت بکن۔ اور اے مہلوک کہ آوار جنگ بوتا، ڈسپیئر پرسنز کہ ہستاں، اے انتہائی پسا ہوا، ہما پسماندہ طبقہ ءِ مردماں، ہنچیں علاقہانی توکا آہانی تعلق ہستاں کہ آ کہانہ بدوشی ءِ زندگی تنیگا گوازینگایاں۔ تو اودا بھی ایشانی سرا ہمے آوار جنگ بوتگاں، آپریشنانی دوران خاص کر کہ فورسز ءَ ملٹری ءَ آپریشن کتا، تو اودا یکیں لوگا، یکیں فیملی ءَ چہ ہپت ہپت، ہشت ہشت مردم یکیں لوگا چہ آوار جنگ بوتا، تو آہانا رسائی چوشیں نہ بوتا کہ آ وتارا سر بکناں یک شہری ءِ توکا، یک ادارہ ءِ کرا۔ تو ہنو کہ مارچ اتکا، تو مارچ ءَ پریکٹیکلی طور ءَ ہما علاقہ آن کہ اتکا، آہان آئی موقع فراہم کتا تاکہ ہما مردمانی رسائی بوتا، گو آہاں وتی کیس دیما آران کتگا و انگت انگیاہی بلوچستان ءِ انچیں علاقہ ہستن کہ اودا روگ بوگا نہیں، اودا رسائی نہیں، آ علاقہ کیپچر آں، the forces ءِ باقاعدہ کنٹرول آیاں، اودا مہلوک ءِ عام مردمانی واسطہ نوگو ایریا، اودا انٹری بوگا نہیں۔ تو اوور آل بلوچستان ءَ اگاں اے چوشیں موقع بہ بیتیں تو اے مہلوک ءِ پورائیں ڈیٹا کستیں دیما کیتیں۔ ایشی چہ علاوہ ما چوش کہ وت یک بیگواہیں مردمے فیملی ممبرے اوں، ما وت وتی لوگ ءِ تہا دیستا کہ یک فیملی واسطہ چنچو باز مشکل بیتیں اے چیز ءِ برداشت کنگ و ہمے بیگواہی ءِ دردناکیں کسہ ءِ گوما ہوار زند گوازینگ، وتی زند ءِ آدگہ جیڑہاناں، تک و پہناتاناں سنبھالگ و کہ استیں ہمے حوالہ ءَ روان کنگ و سڑکانی سرا روگ، احتجاج کنگ۔ و پدا درستاں چہ مستریں چیز اش انت کہ یک فیملی ءِ ہما کہ یک ممبرے کہ سڑکانی سرا کیتیں احتجاج کنتیں، آئی ءِ پدا اسٹرگل انگت ءَ دو گنا گیشتر بیتیں۔ پرچا کہ یک تئی ذہن ءَ یک آلریڈی یک تکلیفے ہستے کہ تو آئی ءَ را شپ روچ مارگا ئے، تو ہمے اذیت ءِ توکا چہ گوزگا ئے۔ و پدا ہمے مردم کہ سڑکانی سرا کیتیں وتی بیگواہیں مردم ءِ شوہاز ءَ کہ احتجاج کنگ ءَ شروع کنتیں، آ ہما عدالتانی تہا روتیں، کمیشنانی توکا پیش بیتیں۔ آ فیملی ءَ را چطور ءَ ذہنی طور پر ٹارچر کنگ بیتیں، آئی ءَ را ہراس کنگ بیتیں، آئی ءَ را پریشان کنگ بیتیں، مختلفیں سوالانی گوما، مختلف انداز گوما، مختلف کہ استیں الفاظانی گوما کہ آئی ءِ ہما درد کہ استے، آئی درد سرا کہ گیشتر ہما واد ریچگ بی و آ مردم ءَ را ہمے وڑا محسوس کرائینگ بیتیں کہ تئی درد منی واسطہ ہچ اہمیت نہ داریتیں، تو ہما دردا چہ گوزگا ئے، آ درد جندے نئے۔ او ہمے دا چہ کہ پدا ما یک نیمگیا یک امیدے زوراں، ہمے ادارہانی کرا رواں و دومی نیمگا ما گنداں کہ آ نیمگا چہ مارا اے رنگیں تاثر رسیتیں و ہر رندا مارا مایوس کنگ ءِ کوشش کنگ بیتیں، مارا ناامید کنگ ءِ کوشش بیتیں۔ پدا ہمے درہیں پروسیس ءَ گوں ہوار وتی جندارا بولڈ دارگ، وتی جندارا مضبوط کنگ، محکم کنگ و پدا وتی جندارا جوڑ کنگ و سڑکانی سرا آیگ، احتجاج کنگ کہ اسٹرگل کرت نہ کناں وتی بیگواہیں مردمانی شوہاز ءِ واسطہ۔ ہما مردم کہ باز رندا وتی مردمانی کیساں تک جمع کرت نہ کناں، آ مردم کہ کجام یک مزن اسٹرگلے گوما کایاں و یک جاگہ یک تنظیمے کرا وترا سر کناں۔ ای ملک ءِ توکا برگ بوگ ءِ ذمہ دار، مستریں ذمہ دار کستی اسٹیٹ ایں۔ اسٹیٹ اور اسٹیٹ ءِ ادارے آں کہ آ ہما علاقہ موجود آں تو مہلوک ءَ را گیشتریں مسئلہ کہ درپیشیں، آ ہما اسٹیٹ پاور ءِ سیکورٹی فورسز، آئی خفیہ ایجنسیز اور آئی ءِ سرا ہما داشتگیں حمایت یافتہ ڈیتھ اسکواڈ آں۔ بچار مستریں یک جیڑہ ہمیش انت کہ کلاں چہ زیادہ ہمے ریاست ءِ جند کہ مردماں بیگواہ کنگ لوٹگا انت، آ نہ لوٹیت انت کہ مردمانی کیس جمع بہ باں۔ اور ریاست کہ اے چیزا را وتی واسطہ یک ہما بدنامی تصور کنت انت، گڑا ہمے بنیادا ما ساریاں ہوں یک رندے بلوچستان ءَ شتگاں یک سروے کنگ ءِ واسطہ، بیگواہیں مردمانی کیسانی کشگ ءِ واسطہ، بلے ما دیستہ کہ آدا چہ پیما مارا ٹریٹ کنگ بوتا، مئے جند بیگواہ کنگ بوتا و ما رندا پدا صرف ہمے چیز بنیادا کہ ما بلوچستان ءِ توکا مسنگ پرسنزانی ڈیٹا یا کشگ لوٹاں۔ تو ما ہما کہ نان آفیشل، ہما کہ مئے ان آفیشل تنظیم استاں، آ وی بی ایم پی بہ بیتیں یا دگہ چکس کہ تنظیم استاں، آیانی توکا بلوچستان ءَ روگ و ڈیٹا ءِ کلیکٹ کنگ سکا یک گرانیں و مشکلیں کارے۔ پرچا کہ یکے وجہ ایش انت کہ بلوچستان ءِ جند سکا باز یک مزنیں علاقہ، یک مزنیں ریجنے و آ مختلف علاقہانی توکا تو روئے، مختلف جاگہاں مختلف طرح چیز، مختلف ہما کہ استے گرانی، رکاوٹ دیما کاینت۔ و آ ایش انت کہ فیملیزانی جند کہ ہما حسابا یک سائیکی جوڑ کنگ بوتا، فیملیزانی ذہنا یک ترسے گشئی، یک مائنڈ سیٹے کہ وتی کیس ڈنا آرگی نہ، وتی کیس اے مردمانا دئیگی نہ۔ ما کہ بیگواہیں مردمانی کیسانی سرا کہ کار کنوکیں مردم ایں، ما مئے سرا یک بے اعتمادی یے، یک سرکار ءِ نیمگا گوشئے ہمے مائنڈ سیٹ آرگ بوتا یا عام ہما کہ ڈیتھ اسکواڈ مردم ہستاں، آوانی نیمگا چہ آرگ بوتا، بلے اے مائنڈ سیٹ آرگ بوتا۔ و کلاں چہ زیادہ مئے واسطہ اے یک مشکلیں کارے بوتا کہ یک فیملی ءَ را کنونس کنگ کہ تو وتی لوگا چہ در بیا و بیا مئے کرا وتی کیس ءَ درج بکن۔ سیمی پدا مسئلہ اے بوتا کہ بلوچستان ءِ گیشتر مردم ہنچیں مردماں کہ آواناں اویئرنیس ءِ جند نیست انت کہ ما بیایاں اے مردمانی کرا تک اے جاگہ وتی کیس ءَ سر بکناں۔ و چارمی یک مزنیں جنجالے ایش انت کہ گیشتری مردمانی واسطہ فائنانشل مسئلہ ہستاں۔ آگہ کوئٹہ ءَ کایاں، کراچی ءَ کایاں وتی کیس ءِ رجسٹر کنگا، گڑا آیانی واسطہ آیانی ٹرانسپورٹ، آیانی اکوموڈیشن ءِ مسئلہ ہستیں۔ ہمے بنیادا آ مردم اتک نہ کناں۔ و آن لائن بازیں انچیں علاقہ ہستاں کہ آ جاگہ تک ہمے سورس سر نہ بنتے، آ ڈائریکٹ کانٹیکٹ کرت نہ کننتے۔ و اولی سرا کہ ما ہمے چیز منشن کو کہ آواناں ہمے اویئرنیس جند نیستیں کہ ما چون وتی کیس ءَ دیما ببراں۔ نو بازیں انچیں کیسز ہستاں کہ ما گنداں 4 سال ءَ 5 سال ءَ رند اگہ یک مردمے سر کوئٹہ ءَ یا کراچی ءَ کپیتیں، گڑا انوں مارا وتی کیساں کاراں سر کننتے۔ اے چیز ءِ بنیاد ءَ ما سرپد بنتیں کہ ہمے مردمانی آیگ و اے جاگہ تک رسائی زیرگ ایشانی واسطہ یک بلاہیں جیڑہے۔ و ہمے چیز ما تنے وہدا تک ہما کہ مستریں جیڑہ بوتگاں، فیملیزانی کیسانی رجسٹر کنگ ءِ حوالہ آ ہمے چیز بوتگاں۔ مسنگ پرسنز ءِ ڈیٹا ءِ جمع کنگ ءِ واسطہ اول کہ ہما ڈسپیئر پرسنز کہ استے آئی این آئی سی کاپی اور آئی ءِ یک تصویر پاسپورٹ سائز ما لوٹگائیں۔ اور ہما مردم کہ کیسا سبمٹ کن مئے کرا، آئی ءِ این آئی سی کاپی، آئی کزنے، آئی ءِ رشتہ داریں، پتیں، براتیں، یا کہ آئی ءِ لوگی یا گوہارے، اور باقی آہانی یک فون نمبرے، تانکہ یک ریکوائرمنٹانی توکا یک کمی و گیشی یک بی، تانکہ ما گوں آئی پدا دوبارہ کانٹیکٹ کت بکنیں۔